السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 3 حرکات پیش. لیسن نمبر 2. حمزہ پیش او، حمزہ پیش او، با پیش بو، با پیش بو، تا پیش تو، تا پیش تو، سا پیش سو، سا پیش سو، جیم پیش جو، جیم پیش جو، ہا پیش حو، حا پیش حو، خا پیش خو، خا پیش خو، دال پیش دو، دال پیش دو، زال پیش زو، زال پیش زو، را پیش رو، را پیش رو، زا پیش زو، زا پیش زو، سین پیش سو، سین پیش سو، شین پیش شو، شین پیش شو، صاد پیش سو، صاد پیش سو، زاد پیش زو، زاد پیش زو، طا پیش تو، تا پیش تو، زا پیش زو، زا پیش زو، عین پیش عو، عین پیش عو، غین پیش غو، غین پیش غو، فا پیش فو، فا پیش فو، قاف پیش قو، قاف پیش قو، کاف پیش کو، کاف پیش کو، لام پیش لو، لام پیش لو، میم پیش مو، میم پیش مو، نون پیش نو، نون پیش نو، واو پیش وو، واو پیش وو، ہا پیش ہو، ہا پیش ہو، حمزہ پیش او، حمزہ پیش او، یا پیش یو، یا پیش یو، یا پیش یو، یا پیش یو، او، او، بو، بو، تو، تو، سو، سو، جو، جو، حو، حو، خو، خو، دو، دو، زو، زو، رو، رو، زو، زو، سو، سو، شو، شو، سو، سو، زو، زو، تو، تو، زو، زو، عو، غو، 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 فو، فو، قو، قو، کو، کو، لو، لو، مو، مو، نو، نو، وہ، وہ، ہو، ہو، او، او، یو، یو، یو. یو. Interested in learning more Nurani Qaida, Duas, Surahs, Kalimats and much more? Then subscribe so together we can earn more good deeds.